Bonjour et bienvenue sur votre chaîne YouTube Tarbouyat Mal Oustad Mohamed Boukhari. Marhaba bikoum aïzzaï al-kiram, azizat al-karimat, fi video jadid ala qanatikoum Tarbouyat Mal Oustad Mohamed Boukhari. Fad la video, inshallah, ghadi ndirou d-dars thani, dial la communication et acte de langage dans la première unité, les Marocains du monde, Magharibat al-alam, pour communiquer en français, 5e année dans l'enseignement primaire, au bout de la page 26. La page 26 de ce kitab al-madrasé, li huwa f-tab' al-jadida 2021. Dans la communication et acte de langage, raconter un événement vécu. يعني انك تحكي واحد الحدث وقع وتسال. شنو غادي نعاود وكيفاش غادي نعاود هذا الحدث اللي درتو وغادي نعاودو شي صاحبي ولا صاحبتي ولا اصدقائي ديال القسم. دونك غادي نبداو كما العاده افون ليكوت قبل السمع يعني قبل السمع ديال لو ديالوغ. J'observe et je découvre. ولاحظ واكتشف. À son retour en France, Omar rencontre son ami Olivier. À l'entrée de l'usine, Olivier le salue et lui pose quelques questions sur son séjour au Maroc. Donc, je nous connais une fois de la situation. قالك بأنه خلال العودة ديالو لفرنسا, Omar rencontre تلقى صديق Olivier في الدخلة ديال l'usine, الدخلة ديال المعمل. Olivier le salue, Olivier سلمه. Et lui pose quelques questions ou طرح عليه مجموعه ديال الاسئله sur son séjour au Maroc يعني على الايام ديالو اللي دوزها في المغرب في الفاكونس مزيان. Donc هنايا quelques images que vous voyez ici, il y en a quatre images, regardez. Et on voit quoi? On voit ici par exemple un lac, واحد البركه. Il y en a des campeurs ici, dès que le nas li kijiou يخيموا يعني المخيمين هنا يعني كيديروا واحد المخيم. Il y en a aussi des hommes qui font le kayak. هنايا دي زون كي فون لو كاياك يعني كيكون عندهم هذا وكيبداو يديروا التجديف يعني التجديف هو لو كاياك. Et il y en a aussi des gens qui font des promenades à la montagne, كيديروا تسلق الجبال. D'accord, c'est bien. كنقترحوا بانه عمر كيعاود لاوليفي هاد لي زاكتيفيتي اللي دار هنايا في هاد البلايص هادو بالضبط. سي تري بيان. نجاوب على الكاستيون اللي كاينين هنايا. جوبسيرف ليماج اي جو ريبون او كاستيون. سي بيان. نجاوب على الكاستيون. لا بروميير كاستيون, ريكوني تو سي دو بيرسوناج؟ واش كتعرف هاد لي دو بيرسوناج؟ كنعرفهم وي. دونك غادي نجاوبو هنايا في واحد الورقه مستقله. دونك جوبسيرف اي جو ديكوفر. Et je découvre la première question. Est-ce que tu connais les deux personnages? Oui, je connais. Parce que les deux personnages, Omar et Olivier, sont dans le dialogue de la communication avec le langage. Donc, Ankolo, oui. Oui, suivez avec moi. Donc, oui. L'un s'appelle Ismo, s'appelle Omar. Et l'autre, والآخر نسمي والآخر سابيل أوليفي صافي أوليفي سي تري بيان. دوزو دوزيام كاستيون. شنو عندنا؟ أو سو تخوف تيل؟ فين كيتواجدو دابا؟ دونك كيتواجدو في الخارجة ديال لوزين داكوغ ألونتخي ولا الدخلة ديال لوزين ديال المعمل. دونك إي سون دون لا غو ياك في الشارع devant l'usine. قدام المعمل. D'accord. Question 3. Que font-ils? شنو كيديروا? شنو كيديروا دابا? Donc les deux hommes parlent. Donc ils parlent. كيهضروا. Ils parlent. Ça fait. Question 4. De quoi parlent-ils? علاش كيهضروا? Donc, ils sont dans la rue devant l'usine. Donc, ils parlent de voyage de Omar au Maroc. يعني على السفر ديال عمر للمغرب. حنا كنقترحوا بانه غيكون كيسولو دي كيسيون باش يعرف شنو دار في المغرب, حيت حنايا في ديك السيتوياسيون الاولى قال لك بانه اوليفي كان كيبوزي دي كيستيون سور لو سيجور دو عمر او ماروك. داكوغ سي بيان. مانتونون اون باس ا بوندون ليكوت, يعني اثناء السمع ديال لو ديالوغ. وغادي نجيب لو ديالوغ كما عودتكم انني كنكتبو
دونك لو ديالوغ هو هذا، وغادي ندير لكم فيديو خاص بلو ديالوغ بوحدو، غادي نشرح فيه لو ديالوغ بالتفصيل. دونك بور كومونيكي اون فرونسي 5e اني دو لونسينمون بريمير، كومونيكاسيون اك دو لونغاج لا بروميير يونيتي سيمين 3 اي 4. L'objectif, c'est de raconter un événement vécu. Vous savez, le dialogue, il y a deux personnages, Olivier et Omar. Donc, Olivier et Omar. Donc, Olivier, salut Omar, je vois que tu as bon mine et que tu as passé de belles vacances au Maroc. Salam Omar, je vois que tu as passé de belles vacances au Maroc. Et que tu as passé de belles vacances au Maroc. Et que tu as passé de belles vacances au Maroc. Omar, c'est vrai. J'ai passé d'agréables moments au bord du lac. J'ai campé, je suis baigné, et j'ai fait du kayak. J'ai aussi participé à des randonnées à pied dans la montagne. Où شاركت عاوتاني فديك لي روندوني ا بي يعني ديك المسيرات على الرجل في لا مونطاني هذيك تسلق الجبال صافي. اوليفيي شنو قال له؟ دي فاكونس ترانكيل كوا، واش دوزتي العطله ترانكيل يعني مرتاح مزيان ما كاين حتى شي مشكل؟ قال له نو ان جور واحد النهار alors que je marchais sur le bord du lac وانا ماشي كنتمشى في جنب ديال الضايع، جي فو ان انفون كي سونوي، شفت واحد الطفل كيغرق، جي بلونجي سون ايزيتي دون لو، سيبت ولا تسلطيت هكا بهذا المعنى، بلا ما نفكر، تسلطيت في ذاك الماء، اي جي لو غامني سور لا بيرج، وهزيتو على الطرف ديال الضايع. اوليفي، اي بيان، برافو مونسيو لو سوفور، مزيان. Bravo, Seyyid al-Munqid. Yani, qui dit bravo, Seyyid al-Munqid. Mais bien, donc, c'est le dialogue. Ça fait. D'abord, je vais répondre à la question proposée. Donc, j'écoute et je comprends. J'écoute le dialogue et je réponds aux questions. Ça va être le dialogue. Je vais répondre à la question. La première question. Où Omar a-t-il passé ses vacances? Fin 12, Omar, les vacances dialogue. Nous avons fait le 12 à le Maroc. Donc, la rubrique j'écoute. J'écoute. Et je comprends. J'écoute et je comprends. C'est bien. Première question. Omar a passé ses vacances dans la région d'Afourar. بالضبط لا ريجيون دافورير يعني فين كاينه ديك الضايع دونك توجور او ماروك صافي في المغرب. كيسيون 2 اها كاتيل في شنو دار في هاد لي فاكونس دونك اي لا كومبي دار يعني تخيم خيم اي لا كومبي او بور دو لاك ياك دونك خيم في الجنب ديال الضايع. كيسيون 3 كو لو ايتيل اريفي كو لو ايتيل اريفي يعني شنو وقع ليه شنو وقع ليه دونك حنا نقولوا شنو دار داكشي كامل اللي دارو دونك الى كومبي الى كومبي كامبي الى كومبي او بور دو لاك ياك زيد شنو اخر الى بارتيسيبي شارك الى بارتيسيبي ان دي روندوني randonnée dans la dans à pied à la montagne et il a participé aussi donc il a fait des kayaks donc il s'est baigné et il a fait du kayak mais bien. Question 4 comme je m'entends le dialogue بانه راه كان غادي في الجنب ديال الضايع هو يشوف واحد الطفل كيغرق دونك est-il arrivé à sauver l'enfant واش sauver واش اعتق داك الطفل oui il a sauvé un enfant qui se noyait dans
Le lac. Oui. Les canradera. Les canradera, le lac. Le daï. Mais bien. Je retiens maintenant. Je retiens. Radit al-Lamna qui fèche. Raconter ou qui fèche n'hkiou. واحد الحدث لواحد الشخص. هنا بوغ راكونتي ان ايفينمون فيكي جوتيليز باش نحكي واحد الحدث وقع كنستعمل جو سوي بارتي يعني مشيت جو سوي بارتي لو مشيت لو يعني كندير التاريخ جو سوي الي مشيت عاوتاني لو هنايا جي في شفت جي فيزيتي يعني زرت جي ادميري اعجبت بي يعني عجبني هادشي C'est j'étais heureux, yani, ou bien heureuse, yani, compte farhan, ou la farhan, joyeux, la joyeuse, très content, ou bien très contente. D'accord? C'est bien. Nous avons la page 27, il y a la communication dans le langage, il y a après l'écoute. Après l'écoute, je m'exprime. Notre école a fêté la journée nationale de la coopérative scolaire. Donc, ndrasa dielna ihtafalat bil lyoum alwatani. De retour à la maison, je parle de cet événement à maman. Boîte à outils. Nettoyer la cour, peindre les murs, entretenir le jardin de l'école. Donc, notre école a fêté la journée nationale de la coopérative scolaire. Nous avons nettoyé la cour de l'école et aussi peindre les murs et on a fait par exemple l'élection يعني درنا واحد التصويت على la coopérative de classe يعني التعاونيه ديال المدرسه كتكون عندها رئيس و le président le vice-président نائب الرئيس امين المال etc etc صافي كتعاود ليها و كتستعمل هذه الكلمات tu viens de passer le dimanche avec tes parents au zoo دوزتي النهار الحد مع الوالدين ديالك في حديقة الحيوانات لو لاندي ماتان على ليكول الاثنين في الصباح في المدرسة تي اون بارل ا تي كامارات دو كلاس غادي تهضر على النهار ديالك البارح كيفاش دوزتو مع صحابك دونك بواط ا اوتي اللي غادي تستعمل هي هذه لو زو لو بارك زولوجيك لو زو هي حديقة الحيوانات لو بارك زولوجيك واحد لو بارك اللي هو خاص بالحيوانات توت سور دانيمو كاين بزاف يعني جميع الانواع ديال الحيوانات لي ليون لي تيغر لي جيراف لي زيبر لي غازيل اي لي سينج دونك غادي تعاود لصحابك بهذه الطريقه هذه صافي هنا جانفيستي جو بارل ا مي كاميراد دو كلاس دان ايفينمون كو جي فيكو فواياج جورني او بور دو لا مير اي دون لا فوري دونك هنا غادي تهضر على شي حدث درتي في حياتك اما سفر ولا واحد النهار دوزتيه في جنب البحر ولا في الغابة داكوغ دونك هادشي اللي كان عندي في هاد لا فيديو كنتمنى انكم تزيدوا تدعموا قناة تربويات مع الاستاذ محمد البخاري بالاشتراك والضغط على زر الجرس باش يوصلكم جميع الفيديوهات اللي كنقدم كان معكم الاستاذ محمد البخاري والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته